ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ لما أنتي بزعبة أيوة منفس قدوس هنا خنزارب أيوة منفس قدوس أبي هوتنا زعيو أيوة هنا خنزارب أبي يوحنس معرف 10 شدشتين خا كنري مالتي كاف قد شوعاته سقى 10 4 زلو اتقال بحقي أزيو زدن قالي هذا دغزي اتقال أملاخ كمزي أتي ويلكا خثريو خلخا أنت أوشت زلوا حيلي رأيكاي سأزئتك قال كم بوه أسر شدشته كاب شوعاته جناخي أنا أنت خدكو كم زحشكم بحكي نقرأكم علىكم أنا أنت ذكرتكو تزمت تيم أنا نعي نبغتكم أي متسني مو أنت خدكو جنا نعو كسدلكم إيه نسو مسمسه خا نعلم بزعبه حاتيات بزعبه صدقي بزعبه فردي كرتعيو بزعبه حاتيات باي سلازي امنو بزعبه صدقي ناو بي خيد الله امو دغيم ايترينن بزعبه فرد خا غزا زعلم زيا سلتفردو زنغركم بزح قال زربا نا اللوني كنا حجي ايكتصرو ايتخلون يهم اتمنفس حق مسمصه غنا نسو سمعيو زارب انبر كابرسو اي زاربني مو نسو نتي زمص كفلطكم ناب كل حقون كمرحكم يمو نسو كباي كوسد كنغركم يمو نايون كخبرنيو اتي ني ابوي زبله كل ناتيو سلازي خباي وسيدو كنغركم زبلكم يسوع كريستوس غويتاي ازي زربازي نحواريات بايزوي زسنبد قالي كخيده تبل قال دايلوم كخيده بزح غزي كخيده تبل قال انت يغبروا نيرم اي فتوا نيرم ግን كخيده ها ኢየሱስ ክርስቶስ ግድኒ كخيده ምክንያቱ አገልግሎት ተገሪው ወዲው ተዳወዲ ታይገብሪ كخيده ግን አነ መኻደይ ዘሃይሽ ነገር አለው ወይሎ አሜን ዶ ታይሎ አነ መኻደይ ታዩ ዘሃይሽ ስለዚህ አብ ዘሃይሽ ዘበን ይኻ ዘለኽ አነ እስከበሉ አብ ዘሃሽ ዘበን ይዘለው አነ እንተ ኸድኩ ኸይሉ يحشكم يلو يحشكم إيه أنا تخيله كال متسناني حجي يسوع كريستوس بعلون تاي نير مالت متسنان أنت خينو كال متسناني كال كم زخونة جن كم زخونة جن كال كم يو جن كخاليو نسي كونن مالتي كال متسناني سدلكم كال متسناني سدلكم حجي السب أمدري كل هيوتو انتايو ددل انتنا كصانانا ايدلي حزنتኛ كصانانا ابشغر زلو كصانانا ناي منفس قدوس مصننا كابتخال مصننا افلي زغبرو ግን ቁስል خفويسي حتى خامليسي هذا دغزي اصانانا اتسبات አለው ከጻናናው ሁሉም ታይም ዝሉ ሽልኩም ናይካለ ቃንዛ ናይካለ ሽግር ነጊሮም ሽግር ካይቃሉልልካ ዋዝናት ከዳዳ ሐነኒው كسرهم ودخا ود نزموتسي صار ده حنين دخا تسدرابيت كو بملئتا طفياس تسبيت بينيا تريفا مسولخاس كلا زناتي دحان يالكاس كم ز عينت مصننا على منفس قدس مصننا ايكون ني املاح سلام ني املاح مصننا عسي فلي زبله نغري مناوت انتي مالتيو اتكونت كخي تغيرس تحغوس تاي تكونتاتك كي تغير خلاص تاي تخون تحغوس اتكونتاتك خي تغير خلاص تصاننا سلام انتي امنفسو عالم كم تودي امنفس كيف لتكامو انت اذا اكون قاعد عندها كنتات كتغيروا انت لا لماس هو ايه منفس قدس تصاننا منفس قدس كلمه مغبارو ابخا مصننا يزقمط امين دو قدمنت ነገር مفتحوسي انت يقبر ابلبها هذا غزي اب كبيد وጥር ዝነበር كل غزي نيرو كامبالا እንደخدك خلو مكينا دارغار غيصاتن نيره حنت ነገር ይደለን نيره كጽል ጥራይ አምላክ ግድግፈኒ كتصلي لتنبركم سبلكو نتازرخبكو غزا سياتا زبلصت نعي بوتا نيرا شعو صركا ناب እግዚአብሔር دربيوم نس ግድግፈካ يصادق سنكلكل كبل احدغون يمسبله سلامي ملس يلو بخه تحغيسه تراسب كوينه استشجر معاش كفتح ده لسلسه سمن قال اقديمو كنت مفتح مسي امين ده ስለዚህ ላይ መንፈስ ቅዱስ ምጽንና አቀዲሙ እቲ ነገራት ከይተቀየረ አውሽት ገዛ ኸይዛቱ ኣብ ህይወት ከይዛቱ ዘሕጂ ተዝነግረኩም ነንወሰኩም ምስክርነት ምስ ነገርኩም ምጽንና መንፈስ ቅዱስ ከም ዝተራ ምጽንና
كألو أيكونن تايدا لويتو صرو ديكونسي صيرو ناتكا وسيدو ناتو سلام هيبي زصناناك سلازي كال مصنانعيك اتمحوتي سلامنتاي مصنانع زلوم زلوم تدا الكم يسوع كريستوس بمخادو كم زغير يمالو مشد غوهي قليل أيكونن كا يسوع كريستوس تسفوم يو نبرتهم قديفهم جالبهم قديفهم أبوهم قديفهم دسعبو يسوع يكوز غيدلو تاي مالتي كم زي ما عميق كم ترافي نوعهم ولا يسوع كريستوس منفس قدوس كسدلكم يا جوخم تبولم ግን كصنانع زخالي مسلم نيرم ስለምንታይ ከቢድ ነገር እዩ መንፈስ ቅዱስ ከመይ እንታዩ ዝገብር አይፈልጥዎንም ኢየሱስ ክርስቶስ ግን ለሚደሙ እዮም አይኮነን ክጠም ይኸለው በተአምራት ከብሉ አምሪኦም ባዓበር ከናው ጸንኮሎ ከሄዳለው አምሪኦም ብዙሕ ነገር ስለዝራይሉ ከኢየሱስ እኮ ፈጽሙ አይረከብን እዩ ኢየሱስ ክርስቶስ አብ ኢየሱስ ክርስቶስ ዝራይዎስ እናስተንኮሪም ዝሪዎ ነይሮም እንታይ ነገበሩ እናስተንኮሩ حجي اسو مسكدن حناسي تاينانكو منفس قدوس تخيدسي انتي كخو تاينانكو يلوم اسيم فريهم سلازي نبرو مصاناني عيلوم نسو بممصوسي تحزنو ديكونكمسي زلكم غوهاي قنطط يلوم سز او ابلبخ غوهلدي ابلبخ غوهلدو منفس قدوس صواعيا منفس قدوس صواعيو صوعيو منفس قدوس كما يجرو جوه كم زود لنكنا يكورو معلتسي هذا سئلو منواز أوشت أي متيسي بك مش ميس نلابلكم أملاك دق فنن دالكو تسلين يرى منفس قدوس جن بتعمد دقي فنس هذا معلت إن حتى يجاوير مليسوها أمين ده سلوسس لبيس ملسيلو جن مجمع رأي زنبرة إن منواز كتصرف سلزاي كالكو تسليه مستعلقو قدم لبين تجيرو منفس قدوس يهديوه سلازي منفس كأ لبنا أنت زين قفنا أنتيلو أو أملاك تبعت لنا مشيل لبنا أنت نقفنا أو كلمة أملاك لبنا أنت نقبره نهدا أيامه أملاك قبل لبنا يا عبيو هجي قبل بقى زخون أنا قرك سمعك خلوا منفس كل السواعيو هدأت كمتي سلام كمتي كم تي يسوع كريستوس أبتا مركب سلازي هاللوت راي حالا نقر فتح كم زلوا فليتهم سي قويتاي تفانا ردنا مسولو يسوع مستساسي نتمع بالجنحوه ذات النفاس قاعد تقبل الوسي هدأت كوينو زيد أمن يلوم نفاسات المعبلات انتي تقروا ززوا أرى منفس قدوس الله كأون لعل تأمرات تجبر بعلو خيكم إلى يسوع أنا أنت خدكم أحشكم إلى سلازي بين خيكم كان بين خي أيكون كن زختامات كتكونوا أي حد جاكم من إلى يسوع كم تسيء لوجن كرم ممسوجن منفس قدوس الله سلازي منفس قدوس أبي واتنا مهلاو مصننا كم صلنا يتقدماي كال مصننا قدي فلكم الله كال منفس قدوس ايوا بان انتي مالتي يصنناك ابتي برچا من وات زلو امري سلامك مليو حجي ابتي برچ من وات زلوس امرخ سلامي مالو انت دا خويني تو حدا غزي حنت سبيتسي ابرت من وات نيراس حجي نازمرت سمعوا حدا انت تلوت انا قال ده سيطان كدانا غرود ليلته ونتنا مسكم خلقوس كم تسعرهم فلتيمو شو عاودك متيلو كل شاب سيطان تسفى زيبلنان املاح زيبلنان بيننا خمزقنا كم سنه الناس ذني انا ግን بينياكم كن يسوع كريستوس مس منفس قدوس يغديفني يسوع كريستوس مس منفس قدوس يغديفك ات منفس كريستوس منفس قدوس كا ابي زحدر أبانا زحدر مسانا خا زنبر منفس قدوس اسكبلو أبايا زحدر مساي كا زنبر منفس قدوس كبل نجنا أبايا زحدر مساي كا زنبر السوس مسخم الله ثمت أنا ناي أتا مسخ يزلو أتا مسخ يزلو كاب سمين كابدو بيكون الردي إزمت يلون أيكونن منفس قدوس مسخ يزلو السو يدقفكاي السو يتصنعنا أكاي نمتصلي حيلي تسئنك السو بزي نجر إهتان تاي قبرلك يلمنالك فقد أملاخ سلز فلت كم فقد أملاخ غير زلمنالك سلز منفس قدوس سي أباخا يوزلو اتن كريستوس كموتا زتن سو منفس أباخلو زحلف حونا كغلغلنا خلاص اتزحايل حيلي እግዚአብሔር ዝገለጸሉስ ትንሳኤ ይምሽሉ اتن كريستوس كموتا زتن سو منفس قدوس كن مسمنالو مسخ
أتحيال مسخله أتحيال مسخله أتبعال سلطان مسخله سلازي يسوع كريستوس كمان نبز مدر مسمته مستأ ما منفس قدوس تيجبريل ورده يزول من متيو منفس قدوس سلازي كفتن خيد كله لقاس نداي منفس قدوس مريح وانا بكيدو نبرخا أفتح معرفك حيلي بحيل منفس قدوس كأنا بكيد نبقى لا أخيدو أوها أفهم زت حز مدرك اسمعهم كله من نيرو منفس قدوس سلازي إبراهيم جبرهارات 10-30 شمونتن بزعبا يسوع بعل نازريت أملاخ بمنفس قدوس حيلن سلازقبو اندا زوره صبق زغبره نتهم الشيطان سعرهم كا احويهم انتي سلازخونه منفس قدوس مسؤو سلازخونه انتي سلازخونه منفس قدوس مسؤو سلازخونه اندا زوره صبق غيرو نتهم الشيطان دسعرهم كا احيوهم سلازي اتي نت الشيطان دسعرو زحو منفس قدوس مسخاي زلو كوم دايكونن اتي أبو زبل منفس ودو اتني يسوع كريستوس تقبلوا منفسن أنا تقبلكم منفسن حدي أبو زبل منفس ودو هيبنا أيكونا سلازي كريستوس اندازره صبغ يقبر انترا نيرو نتهم الشيطان زاسرهم انترا يحويهم نيرو سخاخا تخليخا منفس قدوس اندي يقبر أنا أسكبلو يخيله سلامنتاي منفس قدوس يقبر حوارات هذا جزين تاي لهم نيرهم سلامتاي بحيلنا نصدقنا كم زجبرنا يس نابانا تتموتوا سلازي شجرنا نابرسنا متماتنا أتأوشنا زلوا منفس قدوس نتأمتوا ده راجس كبلو نابرسي أيرينه نابتي أوشتاي حرير زلوا مسايز نبر زلوا منفس قدوس كريه نحن قا أبيت تأمرات نجبر نجارات نلوت بزحات سباتنا مدحن كنا نخل سباتنا منفس قدوس لزلنا جن هجي وشتخا مرداي كريستنا تاي مقباري وشتخا مفلات منفس قدوس كابت دسرحو سرحات حدثي أب قدامي قرنتوس كلته عسرت حدث انتي عسقا عسرت قلتس كاب أملاك استوهبنا كنفلسي منفس أملاك انبر منفس عالم هيتقبلنا نيلو كاب أملاك انتي تقبلنا زوهبنا ديلو استوهبنا سلاز استوهبنا نقرالنا بقون دستوهبنا منفس قدوس ودوك ذهبنا مسؤول كندي كله أبزح زيبنا ميزلو منفس قدوس ترى توهي بكادما أتخالق كله خامس يدلو أتي يسوع كريستوس أبز مدرك جبرو نبرة كله جبرو تراي ديكونس كابتا أنا زجبرو نلعب كتجبريهم زبالة كان منفس قدوس آمينين أنا آميني هنا أنا بلوسك كم تي يسوع كريستوس زجبرو تراي زي كونه كأون العلي كجبر يخيله سلام داي منفس قدوس على مساي سلازي يسوع كريستوس اندازره بمنفس قدوس حيلي تقبيه وخايزولنا نازله سلازي اندازره እግዚአብሔር ቀበኒ መንፈስ እግዚአብሔር ካ አብላላ ይሉ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ በመንፈስ ቅዱስ ኃይል ይሆይኑ እንደራዙ ሁሉ ተአምራት ገይሩ ይካአል ስለዚህ ስኻ ምርእስኻ ተጻናና ደይኹን ካስ ንኻል ሰብ ዘጻናና ሰቢኻ መንፈስ ቅዱስ ስለዘለክ ስለዚህ መንፈስ ቅዱስ አውሽጥ ሰብ ካብቲ ቀዳማይ ዝገብሮ እንታይ ነይሩ ይልና አዮ መንፈስ ቅዱስ ምጽናና እሱ እቲ መጽናናይ ክሰደልኩም ተኸድኩ ሕሸኩም ተኸድኩ ሕሸካ ይሉ ኢየሱስ احنا እኮ አው ስለዚህ ነበርና ይርዳና ነው ተማው ዝነበሩ ግን ልቦም ትርክ ይላ ተሻቢሮም የምነሩ ሽዒልዎም كما ይሉ صعد ይሉ ይመስልኩም ካብ ኢየሩሳሌም አይቱ ዞም ርቡሻት ወላ ሓንት ክሰርሑ ይኮሉን ዞም ርቡሻት ወላ ሓንት ክሰርሑ አይኮሉን ሽዑ ግን ይሎም ግሩሃራት ሓደ ሸሞንተ ኃይል ስጋብ ተቀበሉ ካብ ኢየሩሳሌም አይቱ መንፈስ ቅዱስ ምዝወረድ ግና ኃይል ከተቀበሉ ይኹም ኢየሩሳሌም ይሁዳ ሰማርያ ክሳወሰን ምድሪ من سلازلو منفس قدس سلازلو اسك عاويلكم اسك بعال بيتروس فرحتسي نزعيك ايوه እግዚአብሔር ሐላፍነት ይቦም አይፈልጦኔ ኢሉ ዝመሐለ ዝተሐለሲ እንታይሎ መንፈስ ቅዱስ መስመጸግን እትን ስኻትኩም ድሰቀልኩሞ ንሱ አምላክ ከሞታታ ተሲወዩ ንዑ ጎይታን ክርስቶስን ገይሮ ይሉ
መንፈስ ቅዱስ ተባዕት ዝህብ መንፈስ አሜን ዶ ኃይል ዝህብ መንፈስ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ በኃይል መንፈስ ቅዱስ እዩ ዝንቀሳቀስ ነይሩ በመንፈስ እንዳተመርሐ ዝንቀሳቀስ ነይሩ ንዓና ዝመርሐና ከመውለድ አምላክ መጠን መንፈስ ቅዱስ እዩ ንዓኻ ዝመርሐካ መንፈስ ቅዱስ እዩ ተሰሚዕክ ይኹን ንዓኻ ዝመርሐካ መንፈስ ቅዱስ እዩ ተሰሚዕና መንፈስ ቅዱስ ይመርሐና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሕጂ መጻናንዒ ይኹልና ከይድምበር መጨነቕ ይኹልና አይከደም ጾር ዝኾነና ዘይኮነስ ጾርና ድስከም ይገዲፍልና ከይዱ ሽግርና ዝፈትሕ እምበር ሽግር ዝኾነና መንፈስ ቅዱስ አይተውሃምና ስለዚ ኣብ ውሽጥኻ ዘሎ ሓይሊ ረአዮ መንፈስ ቅዱስ እቲ ንክርስቶስ ካብ ምውታት ዘተንስኦ መንፈስ ቅዱስ ኣበካል ስለዚ ኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስ መጻናንዒ ክሰደልኩም ኢልዎም እምበር ከይሰደደሎም ከሎ ይትዛረቦም ዘሎ ንሕና ግን ኣብቲ ተሰደደሉ ግዜ ኢና ዘለና ዮሐንስ 7 እንታይ ዝብል 37 ኢየሱስ ስለ ዘይከበረ መንፈስ ቅዱስ ኣይወረደን እሞ ብዛዕባ እቶም ብኡ ዝኣምኑ ዝቀበልዎ መንፈስ ቅዱስ ተዛሪቡ ኢሉ ጸመንተሎ ይምጻ ሞይስተ ሽዑኻ ካብ ከብዱ እንደገና እስከ ፍርቆም አይትዛረቡ ወስኹ እስከ እንደገና እስከ ሩባዲ ኢሉ መንፈስ ቅዱስ ዘለዎ ሩባታት ማይ ህይወት እዩ ዘለዎ መንፈስ ቅዱስ ዘለዎ ሩባታት ማይ ህይወት እዩ ዘለዎ ሞት ዝበሃል ካብ አፉ አይወፅን እዩ ናይ ሞት ቃል አይወፅን እዩ ናይ ህይወት ካብ ውሽጥኻ ሞት ክወፅእ ተኾይኑ ናይ ሞት መንፈስ እዩ ዘለካ ክርስቶስ مسكده جن سددلنا منفس قدوس تيدغبري كاب كبدنا روباتات ماي هيوت زوحس تايغوحس ماي هيوت زتقلل زفوس مصحف قدوس حزقيل تايلو كفت مقدس زوصه ماي مسو حازس نابت بحر اتيو نابت موت بحر مساتوس ات بحر طيعو طراي زيكونس انساتات ايكونم هيوت لبيسم منفس قدوس زلو سب موتاو يلن موت زبال يلن مناتو ات منفس اتي زلوس هياو زغونه منفس قدوس يو نحريكا ما هيوت كاوشتخا زوحزي ماي هيوت روباتات ماي هيوت يوحز اتحوي اي فلت كان كون كامبر نبزحات زروي ما هيوت اوشتخالو نبزحات زروي فلفالي روبا مسخالو يسوع كريستوس دغده فلكام بار منفس قدوس ازي كبكب دخا كوشتخا روباتات ما هيوت زوحزي انكو اكده يسوع كريستوس مناوت يسوع كريستوس اتزبنا نبر اغلغلوت ناي مدحان اغلغلوت ودي مسمن ግን አይገደፈናን በይንና አይገደፈናን مسمن ገዲፍና مس منفس قدوس مز دخامنا እንታይ ዝገብር ዝድግፍ مز ዘጸናናና መንፈስ ቅዱስ ይገዲፍና መንፈስ ቅዱስ መጸናና እስከበሉ ድሕር ሕጃባይ حزن አይህሉኒ እንተኾን ከ ከመክ ተሐዘን እንተኾን ከ ተሐዘን دحزنك ጉዳይ እኮ መፍትሕ ዘይብሉ ነገር እዩ دحزن እንታይ መፍትሕ ዘይብሉ ነገር እዩ ኢየሱስ ክርስቶስ ታጓል ሞይታ ያቋ ይበኺ ምስንሃም አይትብከ ይልዎም ሰልካ አይትብከ ይትብልኒ ሐምሽደ መፍትሕ አምጪኻ አይትብከ ይትብል እንታይ ዝብለሎ ዘኸይትብከዩ በቃ አይ ሞተት እንደ ቂሳ መስበሉኻ እዚያ እኮ ጸላልያ ኢሎም ማያ ምሽደ ኢየሱስ ክርስቶስ ግን አፍት ስዛቶ ህይወት እንበር ሞት ስለዘለ አፍት ገዛም ሰዓት ወይ እታሰብ ተሲያ ስለዚህ መንፈስ ቅዱስ ግን ምስ ኢየሱስ ነይሪ ምሽዳ ስለዚህ አፍት እንደ ኤሮስ ዛአተ ወይ ኢየሱስ ዝገበሮ ስኻ ክትገብር ትኸሊኻ አረካብታ አነ ዝገበሮ ንላዕሊ ልካ ዘሎ ዋ ድፍረት እኮ አይኮነን ዋና ሆይ ዝብለካ ዘሎ ካብታ አነ ዝገበሮ ንላዕሊ ክትገብር ኢኻ ዝበለካስ ዋናይ ደይበቀቀለ አታ ከመይ ልግስ ዘሎ ወይ ኢየሱስ ለጋስዶ ደሓን ማለት ሲ ካብታናቴ ቁርብቴ ሰብስ ተሂብካ ማዕርግ ሳብታናቱ ተሕድበል ይዘከምሽ ኢየሱስ ክርስቶስ ከምታ አነ ዝገብሮ ደይኮነስ ካብታ አነ ዝገብሮ ንላዕሊ ክትገብር ይኹም ስለምንታይ መንፈስ ቅዱስ ምሳኹም ዘሎ ዘሎይ እስካይ ኮንካን ትገብሮ ታ ውሽጥኻ ዘሎ መንፈስ ቅዱስ ግን ይገብረይ ሰብ ሰዓል ምስ ሓዞ አይተሰዓል ተልካዮ ይገድፎዶ ይገድፎ ስለምንታይ ብውሽጢ ደፊኡ ዝወጽ ምሽዶ ስለዚህ ሒዝናዮ ስለዘለና ይናምበር መንፈስ ቅዱስ እንተንገድፎ ነርናሲ ታይ መገበረ ነሩ ስርሑ መስርሐ ነሩ ስርሑ እንታይ መገነ መስርሐሞ
بعلنا مستنكرنا نيرنا بتي بعلنا بأنا استجبر نجرشي مليشنا مجره منا نيرو متصانا نعم منفس قدس قدي فلنا يسوع كريستوس متصانا نعم يسوع مقع كده مناتو منفس قدس مسانا سلازي قد فلنا جن بيننا أيكوننا بينها أيكون كان يسوع كريستوس مسكده منفس قدس قد فلنا ثلاثة نجار كجبري مجمرة أب عالم منفس قدس ثلاثة نجار يجبر دعريكا أب أمنتها ندقنا خلت نجار يجبر عجيب تجزيه سلازي خدني تنسلسة ترايك نقولكمي نعلم بحاتيات عندها جبرايلوا كرتعي باي زوي نصو مسمى أجنا أنا عالم بزعب حاتيات بزعبات سلكن بزعب فردن كرتعيو عالم نيسوس كريستوس يتقبلتون انت خوينا زي تقبلتون ترايلنا كلتا جبتها تالنا هذا جبرا كفو مهانو سلد الزرب أبي هون شوات كلايكا أملاخا ديابلوس سلزخونه كلاي كورنثوس 4:4 أملاخ زعلهم زي أخا حسبتهم زي أمن تجبروا حاجة عالم أي تقبلوكم من أنا عايز لزي تقبلت النيلو يسوع كريستوس نعلم سعير وانبر أي تماسس لله عالم كتسعر زلوات صلاته مس أخوينا خن عاي سلزي نخل عالم تسعيرات كاس نأملاخ بقى نجر كتكون أي تخليني حمالتي سلزي نعلم من دايرة عواب زعب حاتيات بايزوي أب لقى الشوعات أنت أخينا 20 شعتن سكاب 3 بزحت الجوتن حتى أنك بتمكث يوحنا ستأمي أمسي نأملاخ نتجبره أتصدقوا فلت حقن صحافة الفريسيين جنا بيوحنا أي تتأمقون مو أملاخ اسم مخر الله مخري نعاو يزبل حاجة عالم نتأملاخ اسم مخر الله مخري نيقاته ده يعني نيقاته حاتياتنا تات مخاونكم إن تأمنكم تنسحوا تبلون سي نحن حاتياتي بالنا نيلو سمن فس كل سنة هجبر متيله نحاتياتنا مهنا كرت عنا بايزوي نبغي تزمت أنا زدحنا ولا من قد حاتياتنا مهنا مفلاتناي حاتياتنا مهانو كأمانة الجمرن تلي كم بحدش تنسيحك جملي مجمر كريستنا ده يتجمر ببادرنا يتجمر حاتياتهم من ده تأمنوا أبي يوحنا تتأمنوا دم هذا حري مسيح اشتراكي بومين شو يسوع مسماني بلعنيرهم مس آمنا زرن تجوتن أبيهم جميرمو أفتحت أثنيا مهارنا لهم تأمنوا ويجميرو سنة يجبروا تجروا جميرين سلازي عالم حتى كم زي بالله أنت نجارات ما فسك كل سكن كل سبب أنت كبري زمت حتى أثنيا مهان كرتا مناتو كلهم حتيهم كبر أملاكا سينم كلهم يلو ولا حدا تصادق كم زي اللها درون كسيسنا لنا رومي سلستك أبشعتها سكا أسرت حتى تنتهي نيرون ترى الناس بايس لزي أمونيلو حتى أو حدش كدان كبيد حتى زبال يسوع كريستوس زي ما أمان إيو 4 نتبي يوحنا شمونته إسرائيل حدن إسرائيل 4 يوحنا شمونته فدا إسرائيل حدن دعنا فدا إسرائيل 4 سلازي يسوع كم بحدش أنا خير الله كدليني إيهم بحاجاتكم كتموتيهم نبت أنا زخدون سخاتكم كتموتوا أيكونوا لكم من يمو أنا مخانين دزي أمينكم بحاجاتكم كتموتيهم سلذي أخا بحاجاتكم كتموتوا إيهم زبلكم زل أنا مخانين دزي أمينكم أنا مدحان مخاني أنا حاجات عالم زرع مخاني أنا ولد أملاخ مخاني أنا كريستوس مخاني دزي أمينكم بحاجاتكم كتموتيهم سلام انتي تدايلنا يسوع كريستوس حاجات عالم زرع يسوع كريستوس سجاب زي بالك حاجات كابيو أبرئ سخاي حاجات أبيزلو أبرئ سخاي مناتو متعرف قدسنا ببزح انت دارينا إبراويان أو قدام يوحنس انتي زبل قدام يوحنس السوس تاي قبري متي نحاتيات تاي قبر كسعري متي أمين ده يسوع كريستوس كا أب إبراويان كا زسيم تاي قبر كم زي متي نجيرونا حاتيات كرهقي متي سلازي عالم يسوع كريستوس انت تقبلاتهم تاي تخون أب حاتيات نبر يسوع كريستوس تقبلاتهم جن كم حاتيات حارات وجه سلازي نعلم زعوا حاتياتك فرداي باي سلازي آمنوا سلازي بوزامن أي فردون سكبلو بوزامن أي فردون بنوني
እትዛመነ ግን بحدا ود أملاخ سلزي آمنة درو تفريدون بوزامن أي فردن سلزي آمنة جن بحدا ود أملاخ سلزي آمنة تفريدون تفرد خازي عالم برهنا عالم زي عالم جبرك في إيمه انتي جبرتن أي تقبلتن سلزي السبات جبرهم في إيمه كبرهن تاي ميزهم أنا ما تحرم حتياتك محبادو يحيش حتياتك تنسيحك حرام وغان نبي يسوع من تأقوى نحتياتك مودات يا خات جبرلو مناتو أب دانيال انتي لو نمشيلكم ما عرفت شاته أب سخ ودا يلو كعرقي كايلو مش ده زل أنا ما وصلت كان تاي جبريلو كاتيلو سلزي مسجزي تخدني سلزي قدامي العالم دنتي زرتعه بحتيات زخا بو سلزي أمونيم تخلاي بزعوات صدقي أورمي انتي زبل كنت تصحف صادق غنا بأمنتي ينبر زبل اتي صدق أملاخ انتي صدق أملاخ اسكبلو عندنا كاب امنت ناب امنت بوي زغاد كاب امنت فصيمو ناب غبر خيدو ايفل كاب امنت جميرغا أتم عاشوا السب غلاتيا بمنفس جمير كندو بسغا عندنا كاب امنت ناب غبر مسيخا بمنفس جمير كان منتاي نابسغا انتي مالتي بعليك غبري مالتي بسغا انتي مالتي بعلي كصدق اخلي مالتي سلازم بار صدق املاك كاب امنت ناب امنت بو يغات صدق املاك بار بامنت يزركب ايكونا سلازم بزعوا صدقيو نعلم كفردا دراك تصدق كونكاس نبي يسوع مصا تزي كونه كن صادق الكان نفسها اي تصاوايا اتكستو كمز سلازغبرو صديقهم اكس كستو بكريستوس سلازامنه صديقو رايت ثلاثه سب قلت لكم يا تفكلت فيله هذا باولوسيو افيليبين تايللو صدقي حيزي كونكن زمص زلخو يلو نعنتا غير يلهو غحيفه يلهو أنت بأمنة زركب صدق إن بعد صدقي حيزي كونكن زمص صدقي يلوسي أيكونن بأمنة زركب صدقي يلو سلازي بجبر زجبر صدقي باولوس فتينو تايل غبره زفشله مالتي منقبيه بالله يلوس شمون تغليصوسي غحاف يلو غحاف يتاكب سكبلو غحاف يناكب تاكبك 99.9 تمصيخه زيرو سلازقصر تخالاي قدام كيدو كتصدق زفتنا خانيرو نبي يرسالين بصيحو مش كيدو سلو ኢትዮጵያ ከመለስ ከሎስ ከይዳ حنا መጽ ገዳማት መኻድ እንታይ ይገብርና የጽድቅኒ ተመሊሱ ፊሊጶስ መጽ ግን አምላኽ ረዲ ወንታ ገይሮ ተሐቅ ወንጌል ነጊሮ ወንታ ኮይኑ ድሒኑ ስለዚህ ገዳማት መኻድ ጽድቅ ነይር ስለዝኾን ተዛዓበይ ገዳማበይ ኢየሩሳሌም ወናቱን ሰሎሞን እንታይ ነው ኣብዚ ተጸለየ ጸሎት ሰማዓይ ምሽ ነይሩ ካብዚ ዓብ ውሕስ እንታይ ገዳም የለን ግን ኢየሩሳሌም መኻድ ጽብቕ እዩ ግን ንጽድቅ ኢልካ መኻድ ግን ጌጋይ بكريستوس ينصدق سالساي سناي غبره يصدقنيو سناي غبره زغبره زي صدق من انتدانا قرنليوس انتي نيرو مع سناي غبره غن يصدق منات بيتروس ادليو انتي غبرو زدحنلو وانجيل كنغر يسوع غويتاي سلازي امبار بزعبه حطيات اينا بكريستوس زي ماري صدقك كريستوس زي تقبلك زي ركب سلازخون عالم كتكوننيا مالت سالساي كا ديابلوس كا تنزنا ورا موداتا فتينون يسوع كريستوس اما عرف 4 هارين دغري نغزي حديغو امسقل تراخيبم يسوع كريستوس كن ديابلوس بموت يسيرو تسدبل بمتى يسيرو بموتو نتا حيل موت زحازه كسعد نوخا ديابلوس يلو يسوع كريستوس الشيطان اب ابراهيم معرف كلته 14 انت غيرو بموتو نتا حيل موت زحازه ديابلوس يعيرو يو ስለዚህ ነቶም ብዙሎ ዘበኖም በፍርሃት ሞት ተታይዞም ዝነበሩ እንታይ ገይሮም ሓራ ስለዚህ ኣነስ ከበሉ ድሕሪ ሞት ህይወት ስለዘለኒ ድሕሪ ሕጂ ሞት ኣይፍርሃንን ሞት ድፈርህተልዩ ኣምላኽ ምሕረት ይገበረሉ ሞት ኣይፍርህን እዩ ጳውሎስ እንታይ ኢሉ ኣነስ ክኸይድ ክሳናበት ሞት ሲ ረብሓ ሞት ረብሓ ይስከበሉ ኣታጀኹም ሞት ረብሓ ይበሉ موت النزيد حنا ينبر مو النزيد حنا دا ترنب تايدو سمع لك يا زعلم بس تسمع خجله بس تسمع مش ده
ጳውሎስ እኮ ሰማይ ሪኡ ምስ መጻይ ነዛ ምድር እንታይ ገይሯ ፈንፊንዋ ስለዚህ ሞት ረብሓ ዝኾነሉ ግን በክርስቶስ ምስ ሞት ክርስቶስ ህይወትካ ስለ ዝኾነ ክርስቶስ ህይወተ ይሉምሽ ነው ሞትካ ረብሓይ ክርስቶስ ህይወትካ ተዘገርካ ሞት ረብሓ ይኮነን ስለዚህ ኣብ ሉቃስ እንታይ ኢሉ ምዕራፍ 10 ፍቅዲ 18 ሰይጣን ከም መብረቕ ካብ ሰማይ ኮዶ ኮሎራ ኮይኑ ሰይጣን እንታይ ኮይኑ ወዲቑ እዩ እቲ ኸሰስ ሕዋትና ከዓ ተደርበ ይሉና ኣሎ ኣብ ራእይ ዮሐንስ 12:10 ስለዚህ እምበኣር ኢየሱስ ክርስቶስ ምስ መፀ ሰለስተ ነገር ገይሩ ንዓለም ብዛዕባ ኃጢአት ብዛዕባ ጽድቂ ብዛዕባ ፍርዲ ብዛዕባ ኃጢአት በኢየሱስ ክርስቶስ ስለዘያመኑ ብዛዕባ ጽድቂ እሱ ናብ የማን ኣቦ ስለዘይበ ጽድቅና ምንታይ ስለዘሎ ኣብ ትንሳኤ ኢየሱስ ክርስቶስ ስለዘሎ ብዛዕባ ፍርድኻ ገዛእ ዘዓለም እዚኣ ስለ ዝተፈርዶ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስኻትኩም ጸዲቅኩም ኢኹም መጻናንዕ መንፈስ ቅዱስ ምሳኹም እዩ ዘሎ መጻናንዕ መንፈስ ቅዱስ ምሳይ ያሎ እስከበሉ መንፈስ ቅዱስ ምሳይ ከሎ ኣይሐዝንን ኣብ መጽሓፍ ቅዱስ ካብታ ሓንቲ ጥቕስ ከዘክረኩም ዝደሊ ካህን ሓዘን ክገብር ኣይፍቀዶን ደቂ ኣሮን ተቐዚፎም ነይሮም ዶ ሽዑ ክሓዝን ኣይፍቀዶን ካህን እንታይ ይገብርኒ ኣይሐዝንን ቅዱስ ያ ንእግዚአብሔር ተቀደሰ እዩ ብደጋው ነገር እንታይ ከሆነ ይብሉን ክሓዝን ይብሉን ስለዚህ ኩሉ ሻብ ኣማኒ መንፈስ ቅዱስ ኣውሽጡ ከሎ ክሓዝን ኣይግቦን ማዕበል ይብሉን ኣይኮና እንብለና ክስዕሮ ግን ይብሉን ምክንያቱ መንፈስ ቅዱስ ኃይል ስለ ዝኾነ ነቲ ኣውሽጥኻ ዝኣተወ ሓዘን እንታይ ዝገብሮ ድስዕሮ ኃይሊ ኣቱም ሰባት መንፈስ ቅዱስ ኃይሊ ኣለዎ ሓንቲ ብዛዕባ ኃይሊ ንሽተይ ክዛረብ ናይ መወዳእታ ገጸ ሓደ ግዜ ሓንቲ ጓል ኣብ ሓደ ቦታ ኣብ ስመራ ይምስክራላ ሕጂ ኩሉ ሻብ ኃይል ሎ ንዓና ዝሕዘና ምሽ ምስ መስከርኩላ ብገለ ናይ ሃይማኖት ትካላት ሓገዝ ስለ ዝነበራ ግን ነቲ ጎይታ ክትቅበል ተደለየት ነትን ረድኤት ከዓ ዘኪራ እንታይ ኮይና ኣብያ እንታይ ኮይና ኃይልዋ እቲ ጥቕምስ እንታይ ገይርዋ ሕጂ ንኩሉ ሰብ ገገለ ነገር ዝሕዞ ነገር ኣለዎ ሸ ኣምላኽ ክረዳእና ከዓ ሓንቲ መዝሙር ክዝምረላ ከም ዘለና መንፈስ ቅዱስ ሕጂ መንፈስ ቅዱስ ክመርሓካ ክሎ ጽቡቕ እንዲ أخلو مريحنا من فاس كل شيء نقرأكم زلنا حنت مزمر زمر الله إلني كلهم كبلوها أملاخ زعابد فغري كنادي كم سماي زورد انك فتوكاس فغري وحد انك فتوكاس فغري وحد مسلكس بخيا تراتيعة منفس قدس كرتا أخلو نقولي تقبله سلازم منفس قدس تيجبريو يرتعيو هاللويا سلازم منفس قدس كرتع خلو يصاناني يرتع خاي ايكونن سلازم نحنا منفس قدس سلازرت عنينا نغويتا تقبلنا امين دو منفس قدس تا يتغبر يرتع قال املاك تزارب كلها ثلاثه ነገር منفس قدس زعيو تقلل ابي لكم نغركم ناي موداتا دبزي حنبر قدامي منفس قدس كل شاب مسكر كلها بدغو خوينو اتي قال نافت سمع كأتو منفس قدوس انت يقبرو نلبت سم نمرتع يتكملو حج منفس قدوس بين بدقة مسمن كوينو مستسبب هاي كوينو نتسب كرته كالاي ويدا يسكسس مستقبل كا ولد أملاخ زقبر كا منفس قدوس تقبل سالساي كا تمكت منفس قدوس تتما ملأت منفس قدوس كا تقبل سلازم منفس قدوس بدقة كوينو كعاي خلو كالاي منفس قدوس أوشتها تحرك منفس قدوس كعلق كخلو منات مزعف قدوس يسكسس لبس وديلنا ክርስቶስ ካብ በእምነት ተባኻትኩም ይሓድር ተይልና ስለዚህ መንፈስ ቅዱስ አውሽጥና ሓድር በደገና ኃይልበስ አሜን ዶ ክልበስ ከለና አገልግሎት ከሓድር ከለኻ እንፈረ መንፈስ ቅዱስ ንአምላክ ክብር ሃቦ እንጸልይና ኢየሱስ ጎይታ